یا کجام اکیڈمی بوتگاں، یا عزت اکیڈمی پنجگور بوتگ، ما ہمے سرپد بوتگیں کہ اے مئے بلوچی زبان ءِ واستہ مزنیں دیمروی بی، بلے چونکہ ادا مئے راج، ہرچی کہ مئے شاعر ایں، مئے نبشتہ کار ایں، آ انچیں جاورے توکا ایں کہ آ مثلاً اگاں اکیڈمیانی باسکاں یا اکیڈمیانی مستراں، بلے آ لاچار اَنت، چیا کہ آہاں یعنی ہما مالی کمک نہ رسگا ایں۔ چونکہ اے دگہ پاکستان تہا، ما پاکستان گوشت نہ کنیں، بلے اے ملکے نہ ایں، ریاستے نہ ایں۔ بلے یعنی انوں اے ملک ءَ کہ مارا پاکستانی توار کنگ ءَ کہ ما بلوچ ایں۔ مارا وتا یک راجدپترے ہست ایں، مارا وتا یک شاہگانیں زمینے ہست ایں۔ ما بلوچستانی ایں، ما بلوچ ایں، مارا یک زبانے ہست ایں۔ یک قومی ءِ واسطہ گوشی ترا چے لوٹی، یک زرے لوٹی، آسمانے لوٹی و پراہ و شاہگانیں زمینے ہست ایں۔ لوٹی ای ہست ایں، مارا چہ گمبرانا بگر تاں مائی کلاچی شہرا برو تاں اودا شالکوٹ کہ مرچیگیں جیکب آباد ایں و کوہ سلیمانا برو، ای درو مئے ہست ایں بلوچستان ایں۔ ما بلوچستان ءِ تہا ادا زندگی کنگا ایں، باید ایں کہ مئے زبان وانینگ بہ بیت، بلے بدقسمتی ایں یا کہ مئے پیسری حاکم بیتگاں یا ہنوگیں حاکماں آ مئے بلوچی زبان انچو چیر ترینتگ کہ نوں مرچی مئے زبان کاجے ایں۔ نوں ادا استیں اکیڈمیانی کار چے بیت؟ اکیڈمیانی کار ہمے چیز بیت ایں کہ آ بلوچی زبان ءِ رہبند ءَ بگیشیناں۔ رہبند و گیشتہ، بلے ادا یک نامانی سرا اڑ ہستیں، دگہ گالوارانی سرا اڑ ہستیں۔ اے باید ایں کہ ادا ہمے اکیڈمی ہما زانتکاراں کہ آ زبان ءِ باروا آہاں سرپدی ہستیں، پی ایچ ڈی اش کتہ، زبان ءِ تواریکاں زاناں، گٹ گروپ یعنی ہما بلوچی ءِ توار انت یا آب انت، چیا کہ اگاں قرآن شریف ءَ ما بریں، گوشی الف لام میم، یعنی اے حرف انت، ایشاں مانا ہم ہست انت۔ بلے اے پہ درور داتگ انت۔ یعنی وہدے کہ آب بی، پدا اے آب ہست انت، ہورک باں، جنگ وراں، گال باں، گال پدا گفتار بنت۔ نوں ہمے ہاترا نوں مئے بلوچی زبان ءِ آب 25 آباں، ہمے آباں ما ہمے سرپد بیں کہ اے آباں درستیں گالوار نبشتہ کنگ باں۔ انچو کہ ما عربی ءِ استیں درورے دیاں کہ 24 ملکاں عربی، ہر یکے ءِ لہجہ دورائیں، مصر ءِ دورائیں، تونس ءِ دورائیں، جزائر ءِ دورائیں، گلف کہ مثلاً خلیج ایں، امارات و ایدگہ ایشانی ہما توار، لہجہ دورائیں، مصر ءِ دورائیں یا عراق ءِ یا شام ءِ، سوریا، فلسطین ءِ دورائیں۔ بلے وہدے کہ آ نبشتہ کناں گڑا آہانی رہبند یکے۔ آ کجام گالواریں؟ آ حجاز گالواریں، ہمیشی کہ قرآن شریف ءِ تہا ایں۔ نوں عرباں ہمے چیز زرتہ کہ کجام گالوار صاف و پلگارتر بی، ہما صاف و پلگارتریں زبان ءَ پہ نبشتانکی رہبند ءَ زوراں۔ اگاں ہرچ زبانے بی آئی مردم شوہازکاری بکن، آ ہما صاف و پلگارتریں گالوار آ پہ نبشتانکی رہبند ءَ زرتہ۔ اگاں ما یعنی اے اڑا ادا ایر بکنیں کہ رخشانی، سلیمانی، مکرانی، اے گڑا ما کدی ہستیں ہور بوت نہ کنیں، بہر تہر بیں۔ و اے ہستیں ہنوگیں ریاست کہ نام پاکستان ایں، اے و لوٹی کہ بلوچ زبان مہ بی، بلوچ مہ بی، بلوچ را، یعنی بلوچیت لگتمال ایں، بلوچ رہبند لگتمال ایں، بلوچی نام کہ اودا بلوچ لکھتا، آہاں یعنی چو، یعنی ہما، یعنی باز بد کئیت کہ بلوچ پرچا نبشتہ کنگ باں۔ یعنی دومی مردم، یعنی ہنچیں کہ مثلاً مئے اکیڈمیاں، مئے زانتکاراں، مئے نبشتہ کاراں، مئے ڈاکٹراں، مئے انجینئراں، ہرچی کہ آ بلوچ زانتیں، آ چہ وتی ترس ءَ دل ءَ در بکن۔ صرف وتی زبان ءِ خدمت بکن، چیا کہ زبان وقتے زندگ بی، راج زندگ بی، قوم زندگ بی۔ ہمے قومانی زانتکاراں، شاعراں، لبزانتاں، انجینئراں، ڈاکٹراں، ہمشاں ہستیں، عالم دیناں، ہمشاں کہ مئے ہستیں بوجی ءَ، مئے کشتی ءَ دیما برت کناں۔ باید ایں کہ ما یعنی ادا ہور بہ بیں، پیسری چیز اش انت کہ ما وتی رہبند اڈ بکنیں، نبشتانکی رہبند ءَ۔ کجام رہبند شرتریں؟ سید ءِ رہبند شرتریں، واجہ بارکزئی ءِ یا واجہ صدیق آزاد ءِ یا بانک کارینا جہانی ءِ یا دگہ رہبندے کہ نوکیں جوڑ کناں، بایدیں اے کار اکیڈمی ءَ کنگی انت۔ آ تربت اکیڈمی بہ بی، بلوچستان تربت اکیڈمی بہ بی، کوئٹہ بہ بی، یا اے دگہ اکیڈمی بہ باں، اے استیں ہما کارمستر کہ آ زبان زانتی ءِ ردا یک بہ باں۔ یک رہبندے سرا، انچو کہ عربی ءِ درور من داں، ہمے پیما اے کارا استیں دیما بران بکناں۔ اگاں مرچی نہ بی، باندا بی، بلے وہدے کہ تو بنگیج کنے، کار بوان بی۔ یعنی ہر چیزے کہ مثلاً سید رہبند توکا اگاں نزوری ہا، ما نزوریاں بوان۔ انوں ما یکے واجہ مئے جست کتا، عالم دینی گوشی سید رہبند شر نہ ایں، من پدا واجہ جست کتا، واجہ شما سید رہبند ونتا؟ گوشی اناں۔ تو وقتے کہ نہ ونتا گڑا تو چون گوشے شر نہ ایں؟ پیسرا تو رہبند ءَ بوان، زبان ءِ باروا سرپدی بزور۔ پدا ہما مردمے کہ زبان ءِ باروا سرپدی ہستیں، گلوانی، توارینکانی، آبانی، سرینوکانی، آہاں تو جست بکن، یعنی ادا کجام ہستیں نزوری توکا ہستیں۔ نوں ما ہمے دزبندی کناں چہ بلوچستان تربت اکیڈمی ءَ کہ چونکہ واجہ غنی پرواز انت، مئے بلاہیں ہستی انت، آ وتی ہرچی کہ تربت ءِ زانتکاراں آہاں خوش بکن، یعنی کار ءَ بنگیج بکناں۔ چیا کہ اگاں آبانی سرا اگاں کتابے شنگ بی، گڑا یک رہبندے سرا شنگ بہ بی کہ واناک بی بازاں۔ نوں دومی گپ ہستیں رہبندے و بو، دومی کتابانی، کتاباں نوں ہر یکے وتی رہبند ءَ نبشتہ کنگا انت۔ ادا ہستیں بازیں چیزے نزوری ہستیں کتابانی توکا کہ ہرچی کہ منی دپا در کئے من نبشتہ کناں، اے وڑ نہ انت۔ نبشتانکی یک رہبندے ہستیں، باید انت کہ ما ہما رہبند سرا وتی کتاباں چاپ بکنیں تاکہ آؤکیں وہد مئے نوکیں پدریچ مارا پدا مگوشی کہ مثلاً اے ساپ و سلہیں کار نہ بوتگ کہ اکیڈمی ءَ کتگ انت۔ باید انت کہ ما ہمے دزبندی ءَ کناں کہ رہبند ءِ سرا کار بکنے، بلوچی کتاباں، پدا گوں ہمے ریاست ءَ یا بلوچستان گورنمنٹ ءَ باز ہما دزبندی بکنے کہ اکیڈمی ءَ گرانٹس بدن کہ پدا اے کاراں دیما برت بکناں۔ اے کجام مردم اشتاں؟ ہمے کہ مرچی وزیراں، گزیراں، اے باید انت کہ اکیڈمی ءِ نیمگ ءَ دلگوش بکناں، بلوچی زبان ءِ دیما دلگوش بکناں، مئے شاعراں، مئے لبزانتاں، مئے نبشتہ کاراں، مئے، اے باید انت کہ دلپروش مہ باں۔ مستریں چیز اش انت کہ تو دلپروش کہ نہ بئے، گڑا تو استیں دیمروی کت کن ئے، وتی زبان واسطہ جہدے۔